عبادت میں انہاں دی قبولیت واسطے آل محمد دی ذات تے بلند تر صلوات۔ عزیزان گرامی، ہاݨے اوہاں آݙو خطیب العصر، پاکستان جو نامور خطیب، خطیب آل محمد، وکیل آل محمد، خطابت جو بے تاج بادشاہ علامہ سید زوار اصغر علی شاہ منبر تے موجود آہن، 40 منٹن لاءِ عبادت ڪندا۔ ان کان اڳ ضروري اعلان آهي، 17 صفر ڳوٺ فتح الله گهمرو ۾ علامہ ایاز حسن قمی، علامہ ساجد علی شاہ نقوی، ذاکر سید غلام حسین شاہ، ذاکر شاہد حسین ڳاهيجا، ذاکر الطاف حسين ڀيو، مولوي فرزند علي چانڊيو خطاب ڪندا. 17 صفر ڳوٺ فتح الله گهمرو ۾ صبح جو 9 بجي مجلس جو آغاز آ. توهان سڀني عزادارن کي مجلس ۾ شرڪت جي گذارش ٿي ڪجي. نعرۂ تڪبير، نعرۂ رسالت، ڪل ايمان، نعرۂ حيدري. جيڪي عزادار پوئتي ويٺا آهيو، مولا جي صدقي تڪليف نه سمجهو، ٿورو اڳتي اچو. مولا جي صدقي توهان جي به عبادت ٿيندي، پڙهڻ واري کي به لطف ايندو. مولا علي جي مدحت نماز ڪري ٿي. بسم الله. مولا علي جي مدحت نماز ڪري ٿي. علي ولي جي هٿ تي بيعت نماز ڪري ٿي. مولا علي سان بغض رکي جيڪو پڙهي ٿو نماز، زوار قسم خدا جو ان جي چهري تي لعنت نماز ڪري ٿي. نعرۂ حيدري. خطيب العصر علامه سيد اصغر علي شاهه بر محمد و آل محمد بلند تر صلوات.